ماجد۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی گوادر سورے غیرت مندیں برات واجہاں او منی صحافی براتاں، مرچی شما ثابت کو کہ گوادر و ضلع گوادر غیرت مندیں نوجوان و ماہیگیر و براتانی شہر ء۔ اے آ ڈولیں بے غیرت نیا کہ 4 و 5 روچیں ہوشاب معصوم کوئٹہ ء کر و کوریں حکمرانانی دروازگ ء دپا مئے مکران ء دو معصوم آ انصاف لوٹگایاں، بلے نااہل و نالائق حکمراناں آیانی کرا روگ ء توفیق نبی، بلے دا گوادر ء جشن منائینگا اشانی کرا وقت استے۔ چوشیں بے شرمیں حکمران، چوشیں بے غیرتیں حکمران، چوشیں نااہل و نالائقیں حکمران اللہ پاک دشمنا ہم مداں۔ اشاں سمجھت کہ نی گوادر ء مہلوک لاوارثاں، ادا ریس ء نام ء وتی گاڑیاں بیار، گوادر شہر ء تہا چکرین، گوادر ء رکشہ والایاں وتی گاڑیانی چیرا بیار، ادے مزدوراں وتی گاڑیانی چیرا شہید بکاں۔ بلے آ گوادر شو، نی گوادر ء مردم لاوارث نیا، گوادر ء نوجوان لاوارث نیا، گوادر ء رکشہ والا لاوارث نیا، گوادر ء ماہیگیر لاوارث نیا، گوادر ء مزدور لاوارث نیا۔ ما وتی بے عزتی ء بیرا ہم گریں، وتی رکشہ ء بیرا ہم گریں، وتی مظلومانی بیرا ہم گریں، وتی یک یک ٹپے ء بیرا گریں اور ثابت کنیں کہ گوادر غیرت مندیں مردمانی ملک ء۔ ما ماجد جوہر و آئی ٹیم ء را مبارک باد دیاں کہ زی یک ریس گاڑیا یک رکشہ والے جت، بلے مئے نوجوان ہما وقتا سر بیتاں، آ رکشہ والا نوکیں رکشہ دلائنتے۔ ہما زخمی والا ء علاج بندوبست ء پورے خرچ ہما گاڑی والے نی سرا داتنتے۔ او ہما مظلوم مات و چک کراچی ء دیم دنتے۔ ما گوادر ء نوجواناں سلام پیش کراں۔ اے ایف سی ما ہمے سمجھت گوادر ء بلوچستان ء مردم مسلسلی مطالبہ ء کنگایاں کہ ایف سی کو بلوچستان سے نکالا جائے۔ ایف سی بلوچستان ء تہا اے امن و امان ء واسطہ نہ، اے ڈیزل و پٹرول ء کاروبار کنگائیں۔ اے مئے سیکورٹی واسطہ نہ، ایشی ء پستولانی تہا، ایشی ء کلاشنکوپانی تہا، ہمے کدا تیرا ادے معصومانی چکاں جاں، ادا مئے گوار زینب ء را جاں، مئے گوار گلناز ء جاں، مئے برات حیات بلوچ ء جاں، مئے معصومیں چکاں ء جاں، اے ایف سی بلوچستان ء قاتل ء۔ ما انشاءاللہ 30 تاریخ ء چہ بعد، 30 ستمبر ء وقتے کہ ادا ما وتی قوت ء مظاہرہ کو، 30 تاریخ ء بغیر تک مروچی روچ تک ما وتی لوگا نہ شتگاں۔ بلوچستان ء چوک و چوراہانی سرا ما وتی احتجاج ء کنگائیں، اے ظالمانی خلاف، اے قاتلانی خلاف، اے ظالمانی خلاف۔ انشاءاللہ گوادر ء بگر تک کوئٹہ ء تک اے ظالمانی خلاف ادے ماہیگیر، ادے نوجوان، ادے مزدور، ادے معتبر، ما سجینا منظم کنے، ایف سی ء بلوچستان ء چہ کشیں انشاءاللہ۔ ما پدا وتی ہما مطالبہ آیاں دورائینا کہ بوائینتاں۔ ادے حکام، ادے مقتدر قوت، آ ہمے سمجھاں کہ ما نی دم برتگیں۔ ما شمارا چہ سوال کناں، شما دم برتگے؟ شما دھرنے ءَ تیار ئے؟ پدا چوک ءَ آئیگا تیار ئے؟ گوادر پورٹ ءِ بند کنگا تیار ئے؟ ما وتی مطالبہ آیاں دورائیناں۔ 13 روچ بچتا، چکا بچتا؟ 13 روچ۔ 13 روچا چہ بعد ما ہما دھرنا اعلان کنگا ایں، دھرنا۔ صرف ڈی سی گوادر نا، صرف اے جامو نا، اے بنی گالہ ءَ یک نشائی وپتا، آئی وابا بھی حرام کنے۔ اے دھرنا، اے دھرنا، ما شمارا اپیل کناں، وتی چادر و سردیاں، وتی بستریاں تیار بکنے۔ ما گوادر ءَ وتی تیار بکنے، وتی چوک، وتی سرجو چادراں تیار بکنے۔ ہما وہدا تک ما گوادر ءِ روڈ ءِ سرا وپسیں، جب تک ٹرالر مئے دریا ءَ یل نہ دیاں۔ حاضر ہے جان ہمارا۔ حاضر ہے جان ہمارا۔ جب تک مئے ماہیگیر اے ٹوکن سسٹم ختم نہ باں، مئے ماہیگیر آزاد باں، ما کس وی آئی پی ءِ واسطہ مئے ماہیگیر نہ اوشتاں۔ وی آئی پی کہ ما وی آئی پی آں، آ منی ماہیگیر انتظار بکناں، ماہیگیر اشانی انتظار نہ کا۔ اے چینیانی پت ءِ گوادر نہ، اے پوجیانی پت ءِ گوادر نہ، اے گوادر ءِ ماہیگیرانی، مئے دے مالک ءِ، مئے واسطہ انتظار بکنے، مارا سلام بدے تا، نی ما شمارا جست کنے، بھائی جان شناختی کارڈ دکھاؤ۔ یہ نی کہاں سے آ رہے ہو، کہاں سے جا رہے ہو، یہ سلسلہ نی ختم ہے۔ ختم ہے، ختم نہیں۔ ختم ہے، ختم نہیں۔ انشاءاللہ یہ تحریک کوسٹ گارڈ والا نا، یہ روگن گارڈ والا، یہ روگن گارڈ والے کے پاس ہمارے جتنی کشتیاں موجود ہیں، ضلع گوادر کی جتنی گاڑیاں موجود ہیں، جتنے بوٹ موجود ہیں، آپ کے پاس 13 دن موجود ہیں۔ 13 دن کے اندر اندر ان کی گاڑیاں واپس کر دو۔ ما شمارا انی ادا سجے ادارہ چارگایاں۔ انچو 30 تاریخ ءَ ما چیلنج قبول کو۔ پورے دنیا، پورے پاکستان ءِ حکمران، پورے ضلع گوادر، منی نام فورتھ شیڈول ءَ مان کتگے۔ تو گوادر ءَ یل مدے، گوادر ایس ایچ او ءَ را جست بکن، تو کجا روگا ئے؟ ما شما ایس ایچ او ءِ پتانی غلام ایں کہ ما شمارا جست بکنیں؟ ما پوریں بلوچستان چکر تو پیداکاں، تئی توکا ہمت و جرت یا مارا بگر پیش بدار۔ تئی کرا کاغذ کماں، ہمے کدا ایف I R کت کنے بکاں، تئی کاغذ کٹاں، مئے جد و جہد ختم نبی۔ پدا فورتھ شیڈول ءَ مئے نام کیا مان کتا؟ گوادر ءِ ڈی سی ءَ مان کتا مئے فورتھ شیڈول ءَ۔ ڈی سی گوادر صاحب، تم میرے مقام کے نہیں ہو، میں تمہارے پاس آؤں گا بھی نہیں۔ دھرنے کے دن تم سے مذاکرات بھی نہیں کروں گا۔ تم اپنے آقا کو لے آؤ۔ تمہاری کوئی حیثیت نہیں، تم ٹشو پیپر ہو، میرے سامنے جوتے کا مقام ہے تمہارا۔ دھرنے والے دن ہم ڈپٹی کمشنر گوادر سے کوئی مذاکرات نہیں کریں گے، کوئی مذاکرات یہاں کی ضلعی انتظامیہ سے نہیں کریں گے۔ وہی حکمران آ جائے جو ہماری توہین کرتے ہیں، ہمارے ماہیگیروں کی تذلیل کرتے ہیں، اب ہم برداشت نہیں کریں گے۔ اب ماہیگیروں کی تذلیل، سمندر کے اندر ٹرالر مافیا، کوسٹ گارڈ کی تذلیل، اب ہم یہ ہمارے بارڈر پر جو ہماری تذلیل ہمارے فورسز کر رہے ہیں، اب اس کی تذلیل برداشت نہیں کریں گے۔ یہ چاروں شراب خانے بند ہونا چاہیے، یہ منشیات کے اڈے بند ہونا چاہیے، یہ ٹرالر مافیا کو یہاں سے بھگانا چاہیے۔ ماہی گیروں کی تذلیل ختم ہونی چاہیے۔ ہمارے ماہی گیروں کے نام پر ٹوکن سسٹم ختم ہونا چاہیے۔ ہمارے بارڈرز پر ٹوکن سسٹم ختم ہونا چاہیے۔ ہمارے ساتھ ظلم کو بند کیا جائے یا کرپشن کو ختم کیا جائے۔ 31 تاریخ کو انشاءاللہ ملا فاضل چوک میں عوامی پریس کانفرنس کر کے تاریخی دھرنے کا اعلان کریں گے۔ گوادر کے لوگ، بسترا تیار کرو، تکیا تیار کرو، چادر تیار کرو، کھانا ساتھ لے آؤ۔ پورا ضلع گوادر کے لوگ انشاءاللہ پورٹ روڈ بند کریں گے اور یہ اعلان کریں گے، گوادر پورٹ ہمارا نہیں تو کسی کا نہیں۔ گوادر پورٹ، شما نعرہ بجنے، گوادر پورٹ ہمارا نہیں تو کسی کا نہیں۔ گوادر پورٹ کسی کے باپ کی جاگیر نہیں۔ جب گوادر پورٹ چل رہا ہو اور سمندر کے اندر میرے ماہی گیروں کو کوئی ماں باپ کی گالی دے رہا ہو، گوادر پورٹ چل رہا ہو، ٹرالنگ مافیا ہمارے سمندر کو تاراج کر رہا ہو، گوادر پورٹ چل رہا ہو، مجھے پانی نہ ملتا ہو، مجھے بجلی نہ ملتی ہو، ہمیں علاج نہ ملتا ہو، ہمیں روزگار نہیں ملتا ہو، ایسے پورٹ کو ہم چلنے نہیں دیں گے۔ انشاءاللہ گوادر پورٹ روڈ سرا پی سی اے راہ بند، پوجیانی راہ بند، گوادر پورٹ راہ بند۔ انشاءاللہ ما پورے سسٹم ءَ را جام کنے، انچو کہ مئے زندگی اے ظالماں جام کتا۔ انشاءاللہ شما تیار ئے؟ شما گوں ما وعدہ زیراں، وعدہ۔ منا یقین اِنت شما غیرت مندیں مہلوک، نی شما جذبہ ءِ تہا ئے، نی شما جنون ءِ تہا ئے، نی شما سرا کس ظلم نہ کاں۔ منا یقین اِنت انشاءاللہ ما ہما ظالماں گوادر ءَ چہ تاچیناں۔ منا معلوم اِنت اے گاڑی ءِ بندوبست کنگایاں کہ نی مارا گوادر یل دئیگی اِنت انشاءاللہ۔ ایشانی گاڑیاں پگرے پیدل راہ دئینے۔ اے گوادر ءِ اے گاڑی ہم مئے زر ءِ سرا دزتگ ءُ وارتگ ءَ۔ اے گاڑی ءَ پگرے سائیکل ءَ دینے کہ سائیکل ءَ گوادر ءَ برو۔ انشاءاللہ اے مئے تحریک جاری اِنت۔ ما دم نہ برتگیں، ایف I R مئے پادا نہ داراں، اے فورتھ شیڈول مئے پادا نہ داراں، شمئے مقدمہ مئے پادا نہ داراں، اے پولیس ءِ دھمکی مئے پادا نہ داراں، اے ادارہانی دھمکی مئے پادا نہ داراں۔ انشاءاللہ مئے جدوجہد تیز بی۔ انشاءاللہ منا یقین اِنت وتی خدا ءِ سرا، مارا یقین اِنت گوادر ءِ غیرت مندیں برات ءُ گوارانی سرا۔ انشاءاللہ چند روچ ءَ شمئے کرا سال ءِ ہچ ضرورت نہ اِنت۔ باز سال ما بزگی گوازینتا، ما باز سال بزگی گوازینتا، ما باز سال توہین گوازینتا، باز سال مئے مات ءُ گوار ادا زاہ داتا بیتگ اَنت۔ چند روچ ءِ گپے، ایشانا یک یکی حساب گرے، مات ءِ حسابا گرے، گوار ءِ حسابا گرے، ماہیگیرانی حسابا گرے، نوجوانانی حسابا گرے، معتبرانی حسابا گرے، یک یک بے عزتی ءِ جستا کننے، یک یک دزی ءِ جستا کننے، یک یک تباہی ءِ جستا کننے، توبہ یا پرمائنے، پونزا زمین ءِ سرا رگڑا پرمائنے، ما تو لوگا نرے۔ انشاءاللہ شمارا 31 تاریخ ءَ ملا فاضل چوک ءَ آئیگی اِنت۔ کجا آئیگی اِنت؟ کجا تاریخ ءَ؟ 31 تاریخ ءَ نی ملا فاضل چوک ءَ بیائے۔ اودا پریس کانفرنس کنے سجیں، ما شما سجیں دھرنے تاریخ ءِ اعلان کنے۔ وقتے کہ دھرنے تاریخ ءِ اعلان بیت، گڑا وتی تیاریا بکنے، گوں وتی بستریا بیائے، گوں وتی بستریا کائے تا نیائے۔ دستا چست بکنیت، مردم بازاں، دست کماں۔ ادے ادارہ گوشاں بلکہ ترسگایاں۔ شما دم برتگے؟ شما دم برتگے؟ وتی احتجاجا ختم بکنے، وتی دھرنے ختم بکنے، وتی جدوجہدا ختم بکنے۔ اے ظالمانی کرا سرا بجکارینے، اے ظالمانا سلام بکنے۔ گڑا انشاءاللہ 31 تاریخ ءَ ملا فاضل چوک ءَ بیائے اور دھرنے تاریخ ءِ اعلان کنے۔